فیاض میاں، ہݨ جتھاں پڄݨا ہئی آپاں پڄ آئے سے۔ اساں پڄ ڳئے سے سئیں پتن منارہ۔ اے ساݙے بیک سائیڈ تے پتن منارہ تساں ݙیکھدے ٻیٹھے ہو۔ تے اے تاریخی عمارت ہے، کتنے سال پراݨی ہے، کتنے صدیاں پراݨی ہے، اے ساکوں وی نہیں پتہ۔ تے اتنا بس ڄاݨدوں کہ اتھاں ہک بادشاہ ہن تے اوہے ٻاہندے ہن، باقی اساکوں وی خود کو نہیں پتہ۔ تے نادر بھائی، ݙسو۔ جی ہاں سئیں، ایہو انہیں کوں ݙکھاوݨ آئے کھڑے اپݨے ویور کوں کہ تساں ݙیکھو کہ اے جگہ تہاکوں اچھی لڳی ہے یا کونی لڳی۔ جی۔ ایندے پچھوں اساں جیڑھا نا کافی سفر کر کے آئے ہیں۔ جی ہاں۔ تے اے جیڑھا نا تساں چیک کرو، ݙیکھو۔ نادر بھائی، تساں ڄلو، میں تہاݙے پچھوں کیمرہ چا تے فوکس کرینداں۔ ݙسیندے ڄلو۔ باقی اے آؤ تے سب کجھ ݙیندے ہیں توڑ توڑ۔ نجا بھی ساݙا ہک فرسٹ ویزا ہے۔ تے پہلے تو ہک دفعہ آئے ہاسے یاراں دوستاں نال، اوں ویلے کوئی پتہ کونا۔ تے اے ساݙا ݙوجھے دفعہ اتھاں چکر لڳدا پیا، اتھاں آئے ہیں۔ باقی آؤ سب کجھ ݙیندے ہیں۔ شیر علی تے توڑ پہنچ ڳئے نے اپݨے منصب دے۔ بس ہݨ سئیں اینکوں ٻلھاوݨے سئیں کہ نہیں، فیصلے کرݨے نے وستی دے، ایں علاقے دے۔ جی ہاں۔ اینکوں اساں وݙا بݨیندے پئے ہیں ہݨ سئیں کنے۔ باقی آؤ تہاکوں ݙکھیندے ہیں۔ اندر دا ویو we ݙکھیندے ہیں، ٻاہر دا ویو we ݙکھیندے ہیں تہاکوں۔ آؤ جی، شیر علی جی، السلام علیکم۔ 5 منٹ اُتے نہ رکھ۔ ہاں سئیں زاہد میاں، اندر the view ݙکھاؤ اپݨے ویور کوں۔ باقی چیک کرو سئیں، لائیو تہاکوں ݙکھاؤں۔ اے چیک کرو۔ منارہ۔ اے کتنا صدیاں پراݨا ہے، اے اللہ بہتر ڄاݨدے، اساں وی نہیں ڄاݨدے۔ تے زبردست ہک نظارہ ہے، آثار قدیمہ، زبردست ویو۔ جی ہاں سئیں۔ باقی تہاکوں چنڳا لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کرائے، ساݙیاں ویڈیو لائک کیتا کرو، شیئر کیتا کرو۔ جی ہاں۔ باقی تہاکوں اچھے توں اچھا ویڈیو ݙکھیسوں۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ساݙے ݙو چینل ہن، ہک این اے ورکر دے ناں توں تے ٻیا ہے زاہد دے ناں توں۔ تساں انشاءاللہ انہاں کوں سبسکرائب کریسو تے کمنٹ، لائک وغیرہ کریسو۔ اساں اے ویڈیو دے نال چینل دے لنک وی شیئر کریسوں، نام شیئر کریسوں۔ تے اینکوں اکھیندن تھی پتن منارہ۔ چیک کرو، ٻاہر the view we ݙیکھ گھنو۔ اے ٻاہر the view ہے پیا۔ ویڈیو پوری تھی ویسی۔ اپݨے ویور کوں جیڑھا نا ٻاہر دا حصہ ݙکھاؤ۔ جی ہاں۔ ٻاہروں گھم کے نا تے او ݙکھاؤ اپݨے ویور کوں۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ میں ہݨ ٻاہر ویندا پیاں تے ٻاہر ونڄ تے میں ݙکھیندا تہاکوں۔ جمعہ the time we تھیندا پئے تے اساں ونڄݨا وی ہے واپسی۔ اے ݙیکھو، اے پتن منارے دا فل ویو۔ تے اساں نہیں ڄاݨدے کہ کتنا پراݨا ہے پیا، لیکن اے ڈھڳ پراݨا ہی ہے۔ اونویں دی اونویں عمارت کھڑی ہے سی۔ تہاکوں انہاں دی ݙوجھا وی جا ݙکھاؤں۔ اے ݙیکھو۔ پتن منارہ، جو کہ رحیم یار خان دے وچ ہک بہت ہی اچھا سیاحتی مقام ہے پیا۔ تے ساݙے شیر خان کھڑن چے، نادر بھائی۔ اے گھر ہن پئے۔ تے اوندے علاوہ ایندی بیک سائیڈ ٻہوں اچھی چیز بݨی ہوئی ہے، ٻہوں زبردست ہک سیاحتی مقام ہے پیا۔ تہاکوں ایندی ݙوجھی سائیڈ وی ݙکھاؤں۔ پہلے ایویں کونا ہوندا، پہلے تاں ایندے اتے کھنڈرات ہن، یعنی کہ اتھاں ریت شیت ہوندی۔ تے ہݨ انہاں دے نال ولا سیڑھیاں شیڑھیاں یہ وہ زبردست ویو بݨا ݙتے نے۔ اے تھی ڳیا۔ آؤ نادر بھائی۔ نادر بھائی، اپݨے ݙیکھݨ والے کوں آپاں پتن منارہ تے ݙکھا ݙتے۔ ہݨ انہاں کوں کیا آکھیسو، کیونکہ اجازت وی گھننی ہے۔ انہاں کولوں اجازت گھندے ہیں تے ساݙے چینل کوں سبسکرائب کریسن، باقی کمنٹ وی کریسن، شیئر وی کریسن۔ جی ہاں۔ نواں نواں ساݙا چینل ہے، سب چیک کرو۔ جی ہاں۔ اچھے توں اچھا ویڈیو بھیجیسوں انہاں کولوں۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ تے باقی جیڑھا نا ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ انشاءاللہ۔ زاہد بھائی دا وی چینل ہے، میرا وی چینل ہے، ساݙے ݙوہیں چینل کوں اساں ݙوہیں جیڑھا نا کٹھے لنک بھیجیسوں ہک ویڈیو تے۔ جی ہاں، جی ہاں۔ اپݨے ساݙے ویور۔ انشاءاللہ۔ باقی ہݨ جمعے the time تھیندا پئے، ہݨ ویندے ہیں اساں گھر کوں۔ جی۔ انشاءاللہ ونڄ کے جمعہ پڑھدے ہیں۔ جی، جی۔ اوں توں بعد ول کل دی ویڈیو کال ہے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اڄ دا ولاگ اتھاں ہی ختم کریندے ہیں۔ انشاءاللہ۔ کل دا ولاگ کل شروع کریندے ہیں۔ انشاءاللہ۔ اوکے، ٹھیک ہے سنگت، اڄ دا اتھاں ہی ولاگ ختم۔ اے تہاکوں ݙکھایا پتن مینار۔